منهنجو دوست هيو 2008 جي اپائنٽمينٽ آهي بي او بي لڳن پي ايف ٽي ايجوڪيشن ۾ بعد ۾ آياسين. پهرين پوسٽنگ اسان جي هتي آهي. هاڻي مون کي ياد پيو ٿو هتي آيا آهيون هڪڙو دفعو. ها اهو ئي ڳوٺاڻن جو آهي ته جيڪو اچي ٿو وري واپس هليو ٿو وڃي. جوائننگ جي لاء هتي آيا هياسين واپس آرڊر ماڊيفائي ڪرايو واپس پوئتي موٽي ويا. هاڻي اسان کي به ڪو به پراسيس نٿا ڏين ڏيکارين نه وري هيڏانهن ٿورو پنهنجو انٽرسٽ ڏيکارين ٿوري به اسان کي بنيادي سهولت. هن ايريا جا استاد گهٽ ٿيا آهن. سائين هتي 150 ٻار آهن. نه نه ٽيچر جيڪي هن ايريا جا گهٽ آهن. مٿي آهن. ٻيو وري ڇا آهي جو ڪجهه مائگريٽ ٿيل آهن شهر جيئن جيئن جروار آهن اوڏي ائين آهن ايم سي ۾ رکرايل آهن ڪافي.